سوات ءِ دمگ کبل ءَ سی ٹی ڈی تھانہ ءَ بوتگیں تراک ءَ بیران بوتگیں مردمانی کچ 17 ءَ سر۔ بنداتی رپورٹانی ردا اے ناشرکاری ویلے نہ اِنت۔ ڈی پی او سوات ءِ ردا ویل ءَ ہچ وڑیں ارش ءِ شواہد نہ رستگ۔ تراک بیسمنٹ ءَ بوتگ، تراک ءَ شارٹ سرکٹ ءِ سبب ءَ بوتگ یا دگہ سبب ءَ، پٹ ءُ پول برجاہ اِنت۔ پیسریگیں صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ ما مجبوری ءَ اتحادی سرکار ءِ بہر جوڑ بوتگ ایں۔ اگاں ما استیں سرکار ءِ بہر جوڑ مہ بوتیں، گڑا 2035 داں ہمے ٹولہ اقتدار ءَ بوتگ ات۔ پیسریگیں ٹولہ ءَ لوٹ اتگ کہ ملک ءِ بادشاہت بہ بیت، مارا ملک ءِ معاشی بدحالی ءُ بے روزگاری ءِ اندازہ اِنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ چیف جسٹس ءَ وتی تری ءِ گپ گوش مہ داریت، مہلوک ءِ توار ءَ اش بکن۔ آئی ءَ تری ءِ آڈیو درست ءَ اش کتگ، چیف جسٹس ءِ راج ءِ لوٹگ ءَ بہ منی ءُ تیوگیں ملک ءَ ہواری ءَ گچین کاری بہ کنائینی۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ راج آئین ءِ بالادستی ءِ واستہ آمید گس ءِ پشت ءَ اوشتاتگ۔ سرکار ءِ نیمگ ءَ گچین کاری نہ کنائینگ آئین ءِ سرا ارشے۔ پروش ورگ ءِ ترس ءَ آئین ءِ نہ منگ ءِ آسر تباہ کن باں۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ نیمگ ءَ اعتماد ءِ ووٹ زورگ ءِ ہال راست نہ اِنت، مزن وزیر ءَ اعتماد ءِ ووٹ نہ زورگ ءِ فیصلہ نہ کتگ۔ اے رنگیں شور ءُ صلاح نہ بوتگ ءُ ناں کہ شور ءُ صلاح ءِ ضرورت اِنت۔ گوادر ءَ ہوار بلوچستان ءِ تیاب دپی دمگ ءَ زری طوفان ءِ پیش نظر دریاورداں الرٹ شنگ۔ جوائنٹ میری ٹائم انفارمیشن کوآرڈینیشن سینٹر ءِ ردا 25 ءَ بگر داں 26 اپریل داں بلوچستان ءِ تیاب دپی دمگ ءَ ترندیں گواتانی ہمراہی ءَ زری طوفان ءِ گمان اِنت۔ پیپلز پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر سید نوید قمر ءَ گوشتگ کہ ملک ءَ ہچبر آمید گس ءَ اے وڑیں دستمانجنی نہ کتگ۔ عدلیہ ءِ اے رنگیں دستمانجنی جمہوریت ءُ پارلیمنٹ ءِ واستہ نیکیں پالے نہ اِنت۔ اے رنگیں چست ءُ ایر عدلیہ ءِ عزت ءُ شرف ءَ کم کناں۔ کوئٹہ ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ نیمگ ءَ روانک کشگ ءُ زہرشانی درشان کنگ بوتگ۔ عید ءِ وشی ءَ ہم بیگواہیں مردماں وتی دلدوستیں مردمانی ہاترا زہرشانی کنگ ءَ لاچار اَنت۔ آہانی گوشگ اِنت کہ عید ءِ روچ ءَ ہم ما وتی مردمانی واستہ نندگ ءُ زہرشانی درشان کنگ ءَ ایں۔ پنجگور ءَ حق دو تحریک ءِ نیمگ ءَ مولانا ہدایت الرحمان ءُ بلوچ بیگواہیں مردمانی رہا نہ کنگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ مولانا ہدایت الرحمان ءُ ہزارانی حساب ءَ بلوچ عید ءِ وشی ءِ روچ ءَ ہم بندیگ اَنت۔ پنجگور ٹو رخشان پل پرشت ءُ پروش بوگ ءِ سبب ءَ سفر ءِ قابل نہ اِنت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک پل ءِ سرا روگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ پل ءِ پرشت ءُ پروش ءَ سفر کنوکیں گاڑی کجام ہم وہدے ءَ ویل ءِ آماچ بوت کناں۔ چھتر داں ڈیرہ مراد جمالی ءِ روڈ مزنیں مدتے بیت کہ پرشت ءُ پروش اِنت۔ چھتر روڈ ءِ جوڑ کنگ ءِ واستہ کروڑاں کلدار ءِ ٹینڈر کنگ بوتگ اَنت، بلے دگ جوڑ کنگ نہ بوتگ۔ خضدار ءَ گاڑیانی رد پارکنگ ءِ سبب ءَ مہلوک جنجال پیش آیگ ءَ اِنت کہ رد پارکنگ ءِ سبب ءَ مہلوک ءِ شہر ءِ تہا زرت ءُ زور کنگ ءَ ءُ پیدل روگ ءَ ہم جنجال پیش آیگ ءَ اِنت۔ خضدار ءَ ٹریفک ءِ قانون ءِ ہلاپ ورزی کنگ بوگ ءَ اِنت۔ واشک ءِ سیمسر دالی ءَ چہ بنکی آسراتی ءَ زبہر۔ دالی چیک پوسٹ ءَ بگر داں خاران، مکران، کراچی ءُ اے دگہ دمگاں روکیں مزن دگ ءِ نزیک ءَ مزنیں آبادی یے، بلے پہ مہلوک ءَ ہچ آسراتی نیست۔ چہ خاران، کراچی، بسیمہ، مکران ءُ اے دگہ دمگاں آؤکیں مسافر وہد وہد ءَ واشک ءَ روگ ءِ واستہ دالی چیک پوسٹ ءَ ایر کایاں ءُ اودا آہانی واستہ آسراتی نیست۔ سوراب ءَ گران نیادی ءَ دیہاڑی سر کار کنوکیں پوریاگر ہم تکانسر کتگ ءُ ملک ءَ اے وہد ءَ تاریخ ءِ گران نیادی اتکگ۔ ہمک وردنی چیز مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن اِنت۔ دیہاڑی سر کار کنوکیں پوریاگرانی گوشگ اِنت کہ ما تیوگیں ہفتگ پوریاگری کنیں، بلے گران نیادی ءِ سبب ءَ دیہاڑی مارا ہچ پچ نہ بیت۔ شہداد کوٹ ءَ آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ شہداد کوٹ ءَ رمضان ءِ مبارکیں ماہ ءَ مہلوک پہ پٹ ءِ ورگی آپ ءَ تلوسگ ءَ اِنت۔ داں دور دراجیں دمگ ءَ مہلوک ءِ واستہ آپ نہ گواہیت۔